سلام سلام تینا استلن ودی تکبراتشو تملکاتو چاچن اندامن اللاتشو انی دکتر عرید بالا لو زاری من ملکتاو بزو سیتوچ ایمی منگوت اینت کنگونت من اینت رو میلون زاری من ملکتی هون المالتنو بزی چان اللاتشن لای سلات دار سلیو سلفکر سلو سی بی تلایو حساوو چن انا نسالن انما مارالن انو ویعیل المالتنو لزی چانال عدی سوناجو کاللاتشو هین چانال سبسکرائب وارگو تکلاکلون تگونی اللاتشونم ایدو الملكات بمجان بيالتو ملك اتشون تاك عامي مكروج ودي او معنية تشلالات شو مالتنو ودزاري فيديو الفالو عبرات شون قويو انگریز زاری من ملکات هاو بزو سیتو چمی منیوت یگنوینت اینت مندن نومیلون زاری یه من ملکت یهون المالن و سلزی زاری من ملکت هاو سیتو چه جگبت آمی فرلگوت میودوت اینت دنگونت من اینت نومیلون نگر یه من ملکت یهون المالتنو بمجم مرد رجا سیلج لگنگونت زگی جو مهونان ماغ اگ دیلاجوال سیتو چه جگبت آمی فرلگوت اینت گنگونت اینت من اینه تنو میلون آن دنیاو گرمی نه کم در رگو بفید یا چیزی لی دستنیم هون تفرلی گالش مالن وسلزی بزوسه تو چی میم میگوته اینه تو گرمی نه یا مجبور میره و گرمی نه لای سیتوان ماست دست یا میچل وند جیبات آمی فرلی گالو من اینه تو وندی و دالو ماله تنو نت اینناونم می دبید کازه و حالا گرمی نه کم آرگو بفید یا چه سیلیج لمس دست یه میتر وند اجیک بدان یا از دست آنچوار مارنو ایتالایی یه سونه تو چند فلوچن یه سامی یه نکا دست هاست که میتوان یه میام بدان وند اجیک بدان میفرلگالو نه زلو و دگنونت یه میگه وند اجیک بدان ایم چه چوم سلزی بگنونه گزه کرمو یا چه سی نمو ماست دستی میچول وند اجیک بدان یه و دالو مارنو سلزی بمجمره میودو تاینات گنگونت بزو سیتو چی یمی منگو تاینات گنگونت نگرو چن استکاگلو مچنا یت بو تا اما چایتو نسو یهونه الگا نسو یهونه شاورالو الگا بتا گنگو ویمدمو نسهنناون یت اپک بو تا بیا گنگو اجیک بدان یمی منگو اینت بوتانو مالنو که زن به مکتل دمو وندلیج نزه نان مت ابگ اجگ ود آم این وربتال مالنو سیتام اندزاو مغناطم یوندون نزه نام مت کوتاه ترسید راسوام نزه نیم مت ابگ ناتنا اجگ ود آم وندو یلا راسو نزه نام مت ابگ این وربتال مالتنو بنیم نه کمارو بفید شاور موساد یک دلوال ترسوم ورش لبسو این نزین نگرو چن نزمو آرگو کس واقعی میکنه کنه اجیت بات آمیزی تو چیه میوادوت نه اجیت تمر راج میاره گوتن قزم به مکتل سیتو لذان گرزگی جمهوران به موقع نام دمو و دالگاو که کپاچو بحر دمو زلو بینونت ماره یم مایفلگ ویم دمو زلو بنون کمر گوییتی تلاعیو اینو توش تکنیکو چنیم میتکم نه نگرو چن به فکر به من نگاهگر یا نگرات جورو آسر یا نگراتی تلاعیو سونو تو چنگ فلوچیه نگاه کند یا نسل میدن تامت و نه دستنیا یه میارگات مود اجیک بد آم تفرلگالش مالتن با مکتر ود گرینونت کثه گبابوالا بزرگی ونلوچ کلای هنو میارگت گرینونت لسی توچ مچوت میسد بدهونی تاسلاله این نگر ماست کاکل یه گدیلا چال مالنو بزو سیتوچ کلای وندوچ رونوش کنید نسیارو مروم لملو کبدت آجون سیتوچ لی بمتال سیتوچ رستان چون انده حدت مو یارگا چوال مالت مغنی آتو کبدتن مروم لملو اسوالی یمت آل چگر مو انده زینت گنگونه سیتوچ جگبتا یمیت آلوت اینت گنگونت نو کلای مکون که کر گنگونت متارگ کلای کون که کر راسن مچالن نا راسن مکوداتر یاسفر لگال مالت مسلزی مو مولو لمولو کبدتن سوالی مطال عیق با مالنو مولو لمولو کبدتن سوالی طلا اندت تعفرن نه مچوتن دایسمات کبدت انتشکم
የሌላ ነገር ያንተን ከብደት እና ደሞ ጭንቀት እንዲይዛት ያረጋልና ይሄንን አንድ ማስተካከል የሚኖርባችሁ ሴቶች የማይመቻቸው ሴቶች የሚመቻቸው አይነት ግንኙነት ከብደትን ራስን የራስን ክብደት ይዘ የተለያዩ አይነቶችን አማራጮችን በመጠቀም በመቀያየር የምትወስደው እርምጃ እጅግ በጣም ሴቶች የማቻቸዋል ማለት ነው። ስለዚህ በአንድ መንገድ ብቻ ዝም ብሎ ተደጋጋሚ በአንድ መንገድ ብቻ ምታረጉ ከሆነ እጅግ በጣም ሴቶች የሚደብራቸው ይሆናል ማለት ነው። በቀጣይ ሴቶች የሚመቻቸው የግንኙነት አይነት ሴቷን ተለይ ማድረግ እጅግ በጣም ወሳኝነት አለው ማለት ነው። ስለዚህ ብዙ ጊዜ ወንዶች ይህን ስራ ለመስራት ወይም ከላይ ብዙ ጊዜ ይሆናሉ። ነገር ግን ከላይም ከሆናችሁ በኋላ ነገሮችን ቀይራችሁ ደግሞ ሴቷን ከላይ በማድረግ እጅግ በጣም ያማረና ጣፋጭ የሆነ ጊዜ ማሳለፍ ትችላላችሁ ማለት ነው። ስለዚህ ሴቷን ከላይ ማድረግ መርሳት የለባችሁ ማለት ነው። ስለዚህ ይህን ነገር እጅግ በጣም ወሳኝነት ስላለው ሴቷን ከላይ አድርጋችሁ በራሷ ምት በራሷ ሪትም እንድትሄድና የራሷን ደስታ እንድትፈጥር ማስቻል የግዴላችኋል ማለት ነው። ስለዚህ ሴቷን ከላይ አድርጋችሁ ያንን ነገር ከእሷ እንዲወጣና እሷም የዛ ነገር ተሳታፊ እንድትሆንና ያማረና ውብ የሆነ ግንኙነት እንድታረግ ያግዛታልና ይህንን ማድረግ እጅግ በጣም አስፈላጊና ብዙ ሴቶች የሚመኙት አይነት ግንኙነት አይነት እንደዚህ አይነት ስለሆነ ይህንን ነገር እጅግ በጣም ማሳመር ያስፈልጋል ማለት ነው። እንደዚህም ሆኖ በቀጣይም እሷ ፊቷን አዙራ ወደ ጀርባችሁ ወይም ወደ እግራችሁ ፊቷን አዙራ ጀርባችሁን ደግሞ ለእናንተ ሰጥታ እንደዚህ አይነትም ደግሞ ግንኙነት እጅግ በጣም ሴቶች የሚፈልጉት አይነት ግንኙነት ነው። እጅግ ያማረና ውብ የሆነ ግንኙነት ማድረግ የሚችሉበትና እጅግ በጣም ሴቶች የሚወዱት ይሆናል ማለት ነው። እናም እንደዚህ አይነት ግንኙነት እጅግ በጣም የሚፈልጉት አይነት ስለሆነ ይህንን ብታረጉላቸው እጅግ በጣም ተመራጭና ማንኛውም አይነት ሴት የምትመኘው አይነት ይሆናል ማለት ነው። እናም በመቀጠል የተለያዩ አይነት ቴክኒኮችን በመጠቀም እና ደግሞ ያማረ ግንኙነት ማድረግ የሚችሉበትን ጥበብ ስላለ እንደዚህ አይነት ቴክኒኮችን መጠቀም የግድ ይላቸዋል። ስለዚህ ይህንን ነገር አውቃችሁት እንደዚህ አይነት ቦታዎችን እና የት ቦታዎች እንደሚነኩ የት ቦታዎች ምን ማድረግ እንዳለባችሁ እጅግ በጣም መቀየር ያለባችሁ ምን አይነት ነው የሚለውን ነገር በጥንቃቄ ማወቅና መረዳት ይኖርባችኋል ማለት ነው። ስለዚህ የተለያዩ አይነት ቴክኒኮች ስላሉ እነዛን ቴክኒኮች አውቃችሁ ተረድታችሁ ያችን ሴት ልጅ ማስደሰት የምችሉበትን ጥበብ ሊኖራችሁ ይገባል ማለት ነው። ከዛም በመጨረሻ ያችን ሴት ልጅ ወይም ደግሞ ከግንኙነት በኋላ ያለው ፓርት እጅግ በጣም ሴቶች የሚፈልጉት ነው። ብዙ ወንዶች ግንኙነት ካረጉ በኋላ ከዛ ሴት ጋር ማውራት ማለትም ማውራት አይፈልጉም ወይ ተነስተው ልብሳቸውን ለብሰው ይወጣሉ። አለበለዚያ ደግሞ ይሄ ነገር በሞር በባለትዳሮች እና በፍቅረኛሞች ከሆነ እጅግ በጣም ወሳኝነት ስላለው ይህን ነገር ማስተካከል የግድ ይላቸዋል። ምክንያቱም ሴቷ ከዛ በኋላ ማውራት ማጫወት ትፈልጋለች ማለት ነው። ምክንያቱም ያቺ ሴት ከግንኙነት በኋላ ከአንተ ጋር ማውራት መጫወት ፍቅርን እንድገልጽላት ትፈልጋለች። ብዙ የአበሻ ወንዶች ግን ስህተት የሚሰሩት እዚህ ጋር ነው ማለት ነው። ስለዚህ ይህን ነገር እጅግ በጣም ማስተካከል ይኖርባቸዋል። ምክንያቱም ያቺ ሴት ልጅ በኋላ ከአንተ ጋር የፍቅር ወሬ እንድታወራ ስለምፈልግ ጀርባ ሰታት ልተኛ አይገባም ወይ ደግሞ ተነስተ ጥላት ልትሄድ አይገባም። ምክንያቱም ሌላ አይነት ስሜት ስለሚሰማት ይህን ነገር ማስተካከል የግድ ይላችኋል ማለት ነው። ስለዚህ በተኛችሁበት አቅፋሃት የተለያዩ የፍቅር ወሬ ብታወራት እጅግ በጣም ደስተኛ ምትሆን ይሆናል ማለት ነው። ስለዚህ የተለያዩ ቴክኒኮች እና አልጋ ላይም ደግሞ ደስተኛ መሆኗን የሚያስችል የተለያየ አይነት ምልክቶች አሉ። እነሱን ማወቅ ከፈለግ እዚህ ቻናል ላይ አለ። እዛ ቻናል ላይ ገብተ ሴት ልጅ ስትደሰት ምን አይነት ነገር ታሳያለች የሚለውን ነገርም ማወቅ ትችላላችሁ ማለት ነው። እንግዲህ ለዛሬ ይዤላችሁ የመጣሁት ቪዲዮ ይህንን ይመስል ነበር። እኔ ዶክተር